Hi, Hi. Miss. Hello. Hi. Hello everyone. السلام عليكم. اليوم عندنا حصة سنة الثالثة متوسط في الفرنسية. الحصة الثانية، واليوم راح تكون بأستاذة أخرى ولا ميس إيلاف راح تدير الحصة معنا. أوكي صحة صيامكم. نعم. دونك صحة صيامكم لكم صايمين، صيامكم في الجنة. نعم. فهمت كيفاه مدام. اوكي راح نديرو احنا حصة نقراو فرنسي لازم نقولوا مدام. مدام. اوكي انفع راح نديرو حصة فرنسي اليوم. اوكي صح. يس السيم انا عندنا two misses. عندنا إيلاف and أماني. You are welcome. اوكي هما اللي حيوجدوا السلام عليكم. عليكم السلام. دونك النص مسموع عند إيلاف عند أماني. very good. عندنا اوكي عندنا قلنا اليوم نديرو سيكونس 1 نبداو فيها. ان شاء الله تكون سهله. مس هذه ورقة ما عندناش الكتاب. بون عندنا ميس صفحة 10. يس كاين صفحه 10. عندنا سيكونس 1 هي عباره على قال لك عندك افون ديكوتي. عندنا ان انجسترومون تسمعوه، من بعد كاين questions اسئله صح. Yes, عندنا question. عندنا 3 deuxième écoute, première écoute. L'écoute active, écoute et je comprends. Maintenant, tu vas écouter un document sonore, ok? N'oublie pas de lire les questions avant chaque écoute. عندنا question, عندنا des questions. Première écoute, عندنا نسمعوا مثال. قال لك que lit finalement le papa dans le journal. Apparemment, مازال ما سمعت l'enregistrement بصح أظن راح يكون على حساب الاب، على حساب الجريدة واش راه يقرا الاب. فوالا. دونك شكون انا اماني اماني عندها لونجسترومون. تفضلي اماني. ميس بصح ديروا لي كل ميس راني ندير بالميكرو وندير بلي باف ام ساكتين. باش ما يجيش الحس. ام ساكتين. إلا بسكتي. خلاص حنبدا. ثانكس. Durant ce week-end, l'accès au théâtre régional de Rouen ne se fera pas par billetterie, mais avec des livres. Je t'explique. Que tu lis dans le journal Papa. Je lis une brève très intéressante dans la rubrique Société. Que rapporte-t-elle? Durant ce week-end, l'accès au théâtre régional de Rouen ne se fera pas par billetterie, mais avec des livres. Je t'explique. Il suffit à la personne qui a envie d'accéder au théâtre de laisser un livre à l'entrée au lieu d'acheter un billet. Mais que feront-ils de tous ces livres, papa? Le but de cette initiative est d'acquérir un grand nombre de livres pour les offrir à la bibliothèque de l'hôpital pédiatrique de Canastel. Super. Allons-y, papa. ميس هذا هو النص. اوكي النص ما نسمعوش مليح. اوكي دونك فريمون بعيد. دونك معليش حنا نجاوبوا. انت عندك جواب انت حنا نجاوبوا. قال لك à l'écoute active que lit finalement le papa dans le journal. لقيت un journal République de quoi. مدام جاوبة. جاوبت لي. Le papa lit dans le journal une brève. Une brève. Okay, une brève. Okay, bref. Yes. Okay. Une brève. Deuxièmement, je قال لك dans quelle rubrique se trouve cette information. ميس نجاوب. Okay. Okay, تفضلي. Cette information rubrique la rubrique société. Société, ok. Donc, ok, société, puisqu'en fait, في l'enregistrement, ça? Oui, miss. Ok. Donc, عندنا deuxième écoute. Bon, نعاود نحل الصون. بكري عنده الحس يقول لي اوكي. انفال
عندنا أنفال، عندنا غادة. ميس نعم. غدنا في الدوزيام ايكوت. اوكي deuxième écoute. Il y a première écoute qu'on a première 1 عندنا une bref. Deuxièmement قال لك la république société. Deuxième écoute شكون يقول لي شكون عنده؟ ميس هاي ميس نعم. ميس نجاوب. يا تفضلي. Deuxième écoute. De quel événement s'agit-il dans cet article de presse? اوكي. L'entrée au théâtre régional d'Oran. اوكي. Miss. So, l'entrée de l'hôtel. l'entrée au théâtre régional d'Oran. اوكي. مسرح مثال وهران. اوكي الان عندنا بيتشي قلنا deuxième écoute. Deuxième écoute قلنا deuxième écoute تفضلي أنفال قراي السؤال وجاوبي عليه. Deuxième, où et quand l'événement rapporté a-t-il eu lieu? اوكي. où et quand قال لك؟ So. Miss où l'entrée au théâtre régional d'Oran. Ou quand Miss ce week-end. Ok, so où et quand قال لك l'entrée de théâtre régional d'Oran نعاودو كيف ok. And وقال لك quand et quand et Miss où l'entrée au théâtre régional d'Oran. هذايا où yeah ce week-end. yeah قلنا ce weekend yeah. ok الآن Troisième écoute. اوكي سو قال لك ما فهمتش اوكي سو سيكونس 1 هاد التمرين هو عباره على كاين انغيسترومون كاين صوت اوكي كاين نعم نعم صوت كيسقطع. اكو تسمعوا فيا يس ميس نسمعوا. لا اللي عندها صوت تاع يتقطع من عندها كونيكسيون اوكي دونك اللي قال لي ما فهمش واش درنا هذا البيج 11 صفحه 11 هي عباره على تمرين راح يكون فيه انغيسترومون ولا كنقولوا نعم مقطع صوتي. ميس في لاباج هذيك نسكن d'après toi quelle serait la réponse du père. ميس هي لا بغيف. موجز. لا بغيف هي كما نقولوا حاجه فوالا الموجز اوكي قصيرة. فوالا الموجز فوالا بغيف اوكي سو في هذه كاستيون d'après toi quelle serait la réponse du père هذه باسكو علاش لو غارسون قالوا qu'est-ce que tu lis dans le journal papa هذه هي عباره على كل واحد يحب يقول اوكي واحد يقول نشوف النيوز واحد يقول اوكي كل واحد يقول جولي ان بغيف. Voilà, je lis une brève ou la ça dépend. Donc أنا très important dans la rubrique séance. دقيقة. دوك واحد اللي عنده دوك واحد كيما أنا عندي هاد الصفحة، أوكي؟ أنا ما على باليش واش كاين ليكوت الآخر نونغيسترون ما عرفتوش. هذو دائما نديروهم كل ما يبدا سيكونس جديد نديروهم يديروا لنا الاستاذ ولا الانسيون اللي يتقري فينا دير لنا النص المسموع. فوالا كتسمعي ليكوت حتى وحدها. فوالا حد جمعي الاخر سلمى هو بعد هاد البنات إلاف ولا اماني وانفال عندهم من الاول ديجا عندهم ليكوت على بها يجاوبوا معايا اوكي بس مانيش نسمع. غاده عندك بخوتا كونيكسيون راك تسمعي فيا مش الصوت كاين واحد الصوت هاك انا حبسته مسلم هذه هي غاده اوكي سو troisième écoute السؤال بس ما جاوبش. troisième écoute شكون اللي قال لي ماشي انت انفال سو تلاميذ لا يغلق لهم المايك اوكي ماشي انا نغلقوه باسكو عندكم مشكل تاع كونيكسيون اوكي عبد الحق رحاب تفضلي رحاب قايله السؤال شهله فرح نعم ميا نعم هاي قلنا فرح قلنا رحاب troisième écoute number 1 comment se fera l'entrée troisième écoute. Ok, comment ce sera l'entrée au théâtre régional? Yes, troisième écoute, please. Yeah. ميس هذا شغل نص نحطو من ميس ندير دوزيام ايكوت. الجواب.
troisième écoute هو عبارة على النص ما عنديش مسموع لكن عندنا أماني. Yes, miss. وشنو هو comment sera l'entrée au théâtre régional d'Oran ce week-end. ميس نجاوب. اوكي Miss جاوبي. ما نجاوب. ميس نجاوب. L'entrée se fera avec des livres. avec des livres. Ok, thank you. So l'entrée se fera avec des livres. Ok. Première. Yeah. وش راكي رحاب؟ يا الحمد لله وانتوما. لاباس الحمد لله. خلاص اوكي كاكي معنا الكاسابة. اوكي نمبر 2 شكون يقرا لي؟ ميا. اوكي ميا قراي نمبر 2 بليز. ميس. Pourquoi avoir choisi Ok, pourquoi avoir choisi ce moyen d'entrée inhabituel ce week-end? واش نقولوا؟ ميس نعم تفضلي. on choisir ce mois d'entrée inhabituel ce week-end pour décuver un grand nombre de livres pour les offrir à la bibliothèque de l'hôpital d'Oran. اوكي very good well done. So نكتبها. donc ميس راني بعثت لهم النص المسموع في الجروب اللي ميس. اوكي اللي thank حاب you. يعاودها راني بعثتهم. اوكي thank you. So رانيا حيت لكم عبد الحق. اوكي so رانيا ومنال ميس. حليت لهم سهلة. donc pourquoi avoir choisi ce moyen؟ شكون قال لي pourquoi؟ parce que إلاف هي اللي قالت. parce que إلاف pour décuver un grand nombre de livres pour les offrir à la bibliothèque de l'hôpital d'Oran. شنو يكتبها pour détruire. pour décuver. détruire نعم. اوكي pour collecter امليلي. Un grand nombre un grand nombre ok. de livres pour les offrir ok. à la bibliothèque ok. d'hôpital d'Oran. Oran. Yes. Yeah, okay, so ميس وش الفاس. هذا؟ ميس نفهمها هذا السؤال. اوكي سو تفضلي. اوكي ليه قاعدين ما فهمت والو نعاود نشرح. اوكي الا تعاودي اشرحي لها واش غنديرو. ميس في الدوزيام ايكوت درنا دو كال ايفينمون ساجيتيل دون سيت ارتيكل دو بريس معناها على واه يهضر هذا البغاف اللي كان يقرا فيها الاب. فوالا يهضر على لونطري او تياتر ريجيونال دو اوران كيفاش يدخلوا المسرح الاصلي في وهران. فوالا دوك بصح حبيت نقول لها باللي هذا النص الاجوبه لا مجاوب فيها التلاميذ هو كما نقولوا انجسترومون نص مسموع سمعوه. انا ما عنديش هذا النص لكن راهي اماني حطت النص في المجموعه به راح نجاوبوا على الاسئله. اوكي اللي قاتي ما فهمت والو. هي عباره على اسئله على نص مسموع. هذا ما كان ماشي حاجه تفهميها ماشي سي با ان غران كما نقولوا اون غران شوز. اوكي ما تقلقيش روحك. ميس انا عاودت بعثته لهم اللي ما شافش كي اماني تعاودت بعثته اللي ما شافوش. اوكي نكملوا نمبر 3. اوكي ميس الجو اللي بعدها. تفضلي نمبر 3. ميس تفضلي. ميس نقدر نجاوب ميس. نعم مواها انت يا سنه مواها. اوكي ميس شكون؟ أنا جاوبي على السؤال الثالث. شكرا. Cet événement est-il réel ou imaginaire? Miss, cet événement est réel. ايفان علاش؟ ميس وقاعد يبين الولد بلي راهو مش كاين في الجورنال. باسكو سي ان بريف باسكو سي ان جورنال. اوكي لازم يكون وي غير. مدام. فوالا نمبر 4 ميا. À quelle question as-tu répondu pour avoir l'essentiel de l'info. l'info معناها معلومات.
نعم سو قال لك اوكي à quelle question في اي سؤال اوكي as-tu répondu في اي سؤال انت ما جاوبتي pour avoir باش نجاوبو. l'essentiel de l'info. نعاودهم ميس. نعم اوكي نعاودهم. كوا لماذا؟ شغل كوا ماذا؟ اوكي سو عندنا quoi كوا ميس. ou كوا. quand pourquoi comment لا ثانية خلينا نديرهم بالترتيب. quand روحي Quoi ou quand, pourquoi et comment. Very good. Ok, so et pourquoi et comment. هذه هما les questions اللي عندنا. Alors, number 5. L'info rapportée par ce document est-elle détaillée ou brevée? إيلاف. Number 5 إيلاف. L'info rapportée par ce document est-elle détaillée ou brève? Miss ou brève? Bref, ok, وعلاش؟ باسكو هو حنا قلنا ميس خاطر نسألوا به ميس. C'est un journal. نعم سو هذا إلي بريفي نقولوا journal. اوكي لما نقولوا اوكي سو ديتايي اي بريفي بريف معناتها حاجه مختصره اوكي مش مختصرة. فوالا مختصره مختصره فوالا وديتايي هي عباره على ديتايي كما قلت فيها بديتاي. باش نقول لك ميس قلت لك ميس. ايش ديتايي معناها مفصلة وبريف معناها مختصرة. نعم well done yes. ميس l'info rapportée par ce document est brève. انا قلت مختصره اوكي نمبر 6 ميا تفضلي نمبر 6. استغلق لي الماء. اوكي يس نمبر 6 نجاوبه. لا ميا مش فاهم راحوا كل مين. اوكي انفال ما كاش ما قدش نسناوهم كامل I'm sorry اوكي نجاوب ميس. نجاوب. تفضلي Les informations rapportées de façon courte, concise sont des brèves. كل ميس des brèves. Sais-tu comment on appelle des informations rapportées de façon courte? Ok, so des informations rapportées de façon courte s'appellent des... Miss, les informations miss كلها في le livre. Ok, so نقولوها bref. Yes, ok, so bref, ok. عندنا هنا après l'écoute, ok, so عندنا après l'écoute عندنا récapitulation معناتها اختصار. ميس تفضلي نقرا عليك. نقرا. خلي لها الفرصة مسكينة. اوكي تفضلي. نجاوب. مش نقرا. تفضلي. À présent, à toi de jouer au journaliste. Rapporte l'information à tes camarades avec tes propres mots, sous forme de bref en répondant aux questions du nuage. اوكي سو هذا هو عبارة ميس لهنا قال لك نتايا تمثل جورناليست ونتايا تقول لهم تعطيهم ميس دير روحك اللي انت جورناليست وعاود هذاك نعاود ديرو في فقرة صغيرة. Yes, exactement. نستعينوا بهذوك دوك دولالي اللي راهم دايرين معلومات. نعم. اوكي انا ما عندي والو. Que penses-tu de cette invitation prise par la direction du théâtre régional d'Oran? Ok, je pense que c'est une très bonne initiative parce que moi aussi je crois que voilà. الآن اوكي الآن عندنا je m'exprime. C'est quoi ça aussi? Ça veut dire m'exprime, arrête sur image, parle-en. Une tortue géante s'échoue sur l'île d'Orléans. So les gens se trouvent. OK. هذه عبارة لما نقولوا هذا حيقول لك c'est quoi qui. OK ايش معناتها qui؟ ايش معناتها quoi ou quand and comment. أنفال ممكن تعاودي لي هذو بالعربية. ميس. نعم. كوا كي ميس. تفضل. نعم. اوكي لما نقولوا كي حتكون عبارة على وشنو؟ كي ميس متى؟ نو كي من شكون؟ كي وشكون؟ من ميس. نعم.
كي شكون يا لما نقول لك كوا نعاودوا من الأول خير. كوا عاود يا. ماذا؟ كي من أو أين؟ أين؟ بوركوا لماذا؟ متى؟ وكمان كيف؟ اوكي نعاود. اوكي سو هنا ما عندناش بوركوا، عندك كي وهي شكون. اوكي وكوا ماذا ميس كاين في لو ليفر. اوكي هنا عندي غير كي من كوا ماذا وأو أين إيه. أين فوالا كيف. فوالا كومون سي كيف. اوكي هذه هي. Yes. لما تقولي كان هي كما نقولوا بالانجليزيه وين وقتاش سي كيف او سي او. ميس ما فهمتش. اوكي اوكي سو هاد الصفحه 13 هي عباره على قالب كونستركسيون اورال او اون بريفي رولات ليفينمون. ليفينمون سي كوا؟ ليفينمون هو عباره عن لقاو اون تورتو جيانت. اوكي هي عباره عن تورتو جيانت في ليل دورليون اللي هو سلحفاة كبيره. لا كاستيون حنقولوا كي شكون واش معناتها كي، واش معناتها كوا، واش معناتها او، ان كان اي كومون. اوكي هادو مهمين بزاف هذه الحاجات السيكونس هذا. نهضروا غير على هادو لي زانفورماسيون. سو لما تجي كي تقولي كي نقولوا كي لا ولا شكون انت. اوكي سو نهضروا على الشخصيه. لما نقولوا كوا ماشي يعني شخصيه ولا كش واحد. اوكي كي نقولوا كوا معناتها ماذا. اوكي كي نقولوا او سي البلاصه وين. كي نقول لك كان يعني سي تايم. كي نقول لك متى الوقت؟ الوقت فوالا. وكي نقولوا كومون سي هاو كيفاش. اوكي سو عندنا نقراو نديرو صوتي باج 14. اوكي الان قال لك aide-toi des éléments. اوكي aide-toi des éléments de la grille pour répondre aux questions suivantes. اوكي سو عندنا هنا اسئله ونجاوبوا عليها. اوكي لا أنا نشوفوا عليها على التورتي. وشنو؟ الكيستيون هذم يا تاع أدتوا ميس راهم على الفوطو اللي نشوفوا فيها على التورتي. ايه فوالا دوك نديرو على التورتي فوالا. اوكي دوك لازم نلحقوا الباج هذيك 13. عندنا إلاف تقرا فيرست كويستشن هاي مخالفة بعطيك ونجاوبوا عليها. انا ميس. نعم ميس كي قلنا اليوم إلاف هي الأستاذة ولا غادت هي الأستاذة؟ أنا قلت لهم إلاف اليوم هي تدي الحصة. اوكي تفضلي إلاف. أنا ما عندي نستني على السؤال الأول. عنديش إنرجي اسمحوا لي. نعم Quand la tortue latte a-t-elle été retrouvée? La tortillate, elle était retrouvée dans le 21 juillet 2011. سو قال لك اوكي هاي قال لك كان لا تورتو ايت ريتروفي وكيفاش لقاوها كي نروحو في النص. ولا كاين الجواب Dans كاين le في 21 الطابلو. juillet 2011. اوكي تابلو سوري يس سو اوكي كاينه كان لو اوكي يس كان فيري جود سو هذا اسهل هل تاع بيبي. اوكي سو لما انا اعطاك كلش وجا Le 21 juillet 2011. ميس نجاوب اللي بعدها. اوكي لما نقولوا كان دقيقة عندنا فيرست وان نقولوا لو 21 جويي. Madame. نعم مادام نجاوب اللي بعدها. نعم أني دقيقة أنا. 2011 سو عندنا 21 جويي 2011 سي لا دات تاع وقتاش لقاوها. ميس قلت نمبر 2 قبلها ميس انا نجاوب. لا عندنا انفاع قلنا ومن بعد عندنا امامي. نمبر 2 ميس. نعم وانا يا ميس. انت مواهم انا. انفال. يس. نعم Elle a Miss où a-t-elle exactement échoué? يا Elle a échoué à grand village sur l'île d'Oléron, au large de la côte ouest française. Voilà donc elle a été Sur une plage de l'île d'Oléron. Elle a été échouée à un grand village plage sur l'île d'Oléron. Ok, c'est une plage. Ok, so Sur l'île d'Oléron. Number 3 شكون يقول لي؟ قلنا أماني. أماني. Troisièmement, quelle est précision
peux-tu donner sur ce spécimen? Spécimen. Un spécimen وشنو؟ 1.80 متر. So, Donc, قال لك quelle ما فهمتش précision. ميس. اوكي سي نمبر 3 قال لك اوكي خلينا نسمع. قال لك نمبر 3 quelle précision peux-tu donner sur ce spécimen. لا بريسيسيون اللي حتكون هي عباره وشحال هي وشنو هي تشوف فيها طول الحجم تاعها. اوكي هنا قال لك ان spécimen d'un 1m80 dents et 1m50 mètres de carapace. Yeah. بس هذوك تاع الكل يصلحوا في هذا هاي ميس. Yes, un spécimen. هاي ميس. هاي هاي ميس. هاي تسمع. هاي ميس. إلى بقات لك ليك. هاي. ماتر دا قلنا اليوم عندنا ميس إيلاف. اوكي سو وأماني هي الأسيستانت. أي صايمة اليوم أماني. اوكي عندنا نمبر 4. شنو قال مسلم نمبر 4 قاري. مسلم. لا نمبر 5. نمبر 4. يس. ميس نجاوب. وش في ما كانش باش نجاوب. لا ميس نجاوب. قلنا مسلم. ميس نجاوب. لا قلنا مسلم. وين ميس؟ ميس مسلم ما كانش. هاني انا ميس. خلنا يقرا. هاي جاوب. ميس ثاني مسلم جاوب. ميس نجاوب. هاي خلوه مسلم يقرا بليز ريلاكس ما تقلقوش. L'animal a-t-il été découvert? يا L'animal قال لك a-t-il été découvert. قال لك l'animal a-t-il été découvert vivant, oui ou non? Oui, miss. نعم. وي ميس. Oui. Oui, ok, il a été, voilà, il a été découvert vivant. So yes, okay. Number 5. Number 5. Miss. Mia. Miss. Mia. De Number quoi 5. est-il recouvert? De quoi est-il recouvert? كيفاه باش غطوه. Yeah. باش غطوه لا. مسانج. كيف Il est dans un filet de pêche. L'animal est couvert d'un filet de pêche. Ah, ok, yes. L'animal mort était complètement émaillé dans un filet de pêche, ok? Ça veut dire... وغطى في شبكة الصيد. Yeah, voilà. Yes. الشبكة اللي صيدوا بها. نعم. الشبكة اللي صيدوا بها تاع وش تاع الحوت. Very good. Well done, مسلم. نعم مسلم. اوكي الآن عندنا نمبر 6. شكون يقاري؟ ميس. ما حتى واحد. ميس. كان أنفال. عبد الحق بوخلفة. شوفي كان عندكم الإجابة يجاوبوا كان ما عندهمش نجاوب ميس. اوكي نمبر 6 شكون يقاري سؤال؟ نقرا. اوكي تفضلي. نقرا ميس. نعم. Quelle est alors la cause de sa mort? Qui en est responsable? Yeah. اوكي. نجاوب ميس. تفضلي. وعلاش؟ C'est quoi la cause? La tortue s'est retrouvée coincée dans les mailles d'un filet. Le responsable est les pêcheurs. Ok, so elle a été retrouvée. Elle a été retrouvée. Attends, était, yes. Coincée. Yeah, coincée. Oh, coincée. Et dans le filet de. Et dans les mailles d'un filet. Ah, ok, donc, ok.
Oui, Miss. Yes. Le responsable est pêcheur. Les Le pêcheurs. pêcheur. Les Et pêcheurs. le responsable est le pêcheur, ok? صار واحد. Voilà. Yes. Et le pêcheur. Voilà. نجاوب على كل يجاوب لسات. عندي جواب ميس جاوب. جاوب على ميس دقيقة اوكي دقيقة لو كان نجاوبوا كاع. الآن let's see number 7 شكون قالت على جواب تفضلي. ميس أنا عندي جواب اوكي أنا- ميا أنا تفضلي. عندي ميس. قلنا ميا تفضلي ميا معليش. Cet acte est-il un méfait ou une catastrophe naturelle? اوكي. What do you Il think? s'agit d'un méfait, miss. اوكي. Alors Il s'agit d'un méfait. D'un méfait, miss. Il s'agit d'un méfait, Miss. اوكي. وش معناتها مش ميفي؟ كاتاستروف ناتورال خاطر مش لي بيسور هما المتسببين. الزلازل البراكين مش طبيعية. فوالا. وش معناتها كاتاستروف لا، ناتورال؟ ميتي معناها حاجة معتمدة. ميس حادث. يس. كارثة طبيعية. لا كاتاستروف ناتورال هي كطبيعية. حادثة طبيعية ميفي ميس حادث من الإنسان. حادث فوالا كي يقولها ميفي سي حاجة داوها اوكي داها عبد. كي يقول لك كاتاستروف ناتورال حاجة من عند ربي فوالا سي حاجة لا طبيعية. الآن عندنا Récapitulons. à partir des réponses aux questions précédentes. هلا هي تجاوب ريكابيتولون ونا نجاوب تحت هذيك بوغ حضر هذيك شوفي. اوكي سوف ميس أنا مانيش محضرة ميس أنا نقرا ونجاوب مش محضرة. ميس نجاوب عندي جواب. دقيقة نقرا السؤال قبل دقيقة. À partir des réponses aux questions précédentes, محضرين produit une brève relate أنا مش محضرة. ce fait inhabituel. اش معناتها à partir de هاد les réponses اللي عندنا من الفوق اوكي produit une brève اوكي relate ce fait inhabituel. ديري نص صغير يحكي على على يس هادية. ميس يس لا ميس تورتو ميس نعم خليها وحدها بليز. ميس خليها وحدها جاوب. خليها وحدها اوكي. هي تجاوب هذيك وانا نجاوب لك تحت ميس يس اوكي الآن فهمنا صح ديري بالعقل باش نفهم معاك اوكي قولي لي تفضلي. ميا ونهي جاوب ميس. ليش Le 21 juillet 2000 جويي juillet 2011 11 une tortue lutte de 1.8 1,80 échoué à Grand Village plage sur l'île d'Oléron. ok Elle était émiée dans une filet de Dans un- pêche qui a causé sa mort. ok so قلتي le 21 juillet 2011 une tortue de 1,80 m et c'est échoué ok a été À Grand Village plage. voilà a été échoué ok oui À Grand Village plage. à grand village plage Plage. voilà ok plage yes Sur sur l'île d'Oléron. sur l'île D'Oléron. voilà de Oléron voilà Oléron ok هذا مكان Elle était elle était émiée émiée ok dans une filet dans un filet de pêche dans Yes, un yes. dans qui un a filet causé sa mort. ذلك السبب Qui a causé sa Sa mort. ok very good voilà ça ok Mais c'est نقرا لي بعد je vais plus loin je donne mon avis
اوكي ونجاوب بور بروتيجي هذه. نعم شكون عنده سؤال؟ نعم. اوكي اوكي نعم نعم رانيا أنا صفحة هذه. صفحة 14 يس 14 ميس 14. يس 14. اوكي عندنا سؤال اخير بون حنا نحبسوا السبعة. عندنا هذا السؤال الاخير وقال لك هو جو في بلو لوان جو دون مون افي. عندنا انفال حبت تجاوب. يس ميس. نعم ميس نقرا. تفضلي قاي. Pour protéger les animaux victimes des activités humaines, nous devons d'abord s'engager dans la préservation de l'habitat naturel des animaux en essayant de réduire la pollution. Ainsi, il faut arrêter la capture d'animaux et punir les braconniers. Enfin, c'est notre devoir de protéger les espèces animales qui sont en vie de disparition. اوكي فيري جود طويلة. اوكي انا شفت هذه. قلتي لي باللي pour protéger les animaux victimes des activités humaines nous devons c'est ça. Yes. Nous devons quoi? Nous devons d'abord s'énager. D'abord s'énager dans la préservation. اوكي سو pour protéger les animaux قال لك واش لازم ندير. اوكي سو اش قال لك؟ قال لك pour Miss de l'habitat. سو قال je vais plus loin je donne mon avis. اوكي سو voici les animaux. دابور قال لك هذا ميس باش نصغروا فيها شوي ميس نقول préservation de l'habitat naturel. اوكي دونك خليك هنا هو عبا ويت انفال هو عبا واش غنديروا اولا قال لك pour je vais plus loin je donne mon avis تمدي رايك على ماش. اوكي سو voici les animaux victimes. قال لك هكا هادو هما الحيوانات هما عباره عن animaux victimes. اوكي des activités humaines. اول وعلاش ce sont des animaux victimes علاش؟ هذه لا كاستيون هي à ton avis وعلاش هم des animaux victimes على ماش علاش؟ Que doit faire? Ok, ça قال لك à ton avis que doit-on faire pour protéger et éviter leur disparition. Ok, disparition. Voilà. So أنا باش نجاوبك. Yes باش نجنبوا لا ديسباراسيون تاعهم. انا باش نقول يعني باش اختفاء. انا نقول اولا مثال زعما هنا عندنا الغزال في الجزائر ما تعرفوا عندنا الغزال في السود تاع الجزائر عندنا الغزال لكن الناس فوالا الناس يصيدوه ياكلوه ويستعملوا الجلد ديالو. اوكي ايضا الناس تستعملوا ناس هذا الدب هذا اللي مفقود بزاف هو الدب الابيض وايت بي هذا هو عباره على دب الناس اللي تصيدوه. اوكي علاش باسكو تستعمل لافو ديالو تستعمل حوايج. دونك حنا لازم كيما حنا مثال حنا اسوسياسيون ولا لازم هادو لي اسوسياسيون واش يديروا يمنعوا هادو يخلوهم لانهم اذا ماتوا كامل ما راحش على 20 سنه ولا 25 ولا 40 سنه يورا بلو من هاد النوع تاع انيمالز. اوكي مثال ايضا كيما هاد الحيوان هو ايضا هذاك اللي يعيش في الماء. وي يس وعندنا ليليفون ساو كيما ليليفون كما تعرفوا ليليفون واحد يولد واحد واقيلا واحد باك خطا يولد دو فوا هذا ما كانوش بزاف دونك ولا يموت واحد وهي ولا كيما مره صرات
واحد لا الأخطاء solution. كيما قلت له الفيلة Voilà. هي ولدها. نعم إلى السوليسيون هي واش لازم لي سوسياسيون هذوما يديروا قانون باش اللي يروح يصيد هذا الشيء من الحيوانات يتعاقب. هذا مثلا هذا هو الأس هذا الشيء. نعم أنا الغزال لا ميس يدفع غرامة عليها. نعم ميس يدفع غرامة في صيد. ماشي غير هنا بابا قاعد الجزائر باسكو الجزائر حنا عندنا غير الغزال نو اوكي نهضروا بصفه عامه في العالم كامل. لازم جميع واحد اللي يصيد الحيوانات اللي راهم راح يتفقدوا باسكو راح ينقصوا كاع في العالم لازم يكون عنده كما نقولوا غرامه. لازم يخرج قانون دولي كامل لجميع واحد اللي يصيد هذوما لازم يكون عنده إدارة. نعم فوالا كيما باغ اكزومبل كاين ناس داو اسوسياسيون جديده اللي عيطوا لها تاع فيجن اوكي سو كاين اسوسياسيون يا الناس ولاو فيجن. واش معناتها فيجن؟ وهما الناس من النوع تاع الناس اللي ما ياكلوش اللحم ما ياكلوش البيض. كاين فيجيتيريان بيبل هذوك ما ياكلوش اللحم وكاين فيجن واش هما كاع الناس اللي ما ياكلوش اشياء حيوانيه مثل الحليب البيض توسكي جاي من الزبده اوكي ما ياكلوهاش لانهم يقول لك انا فيجن. اولا باش يحافظ على الحيوان ودوزيام نقول لك انا فيجن ما ناكلهمش اوكي سو على بها. لكن هذه قليل ماشي مازال بزاف اوكي سو لكن لازم نديرو ان باراغراف نقولوا فيه اولا وعلاش انا شنو نقول ان باراغراف نقول اولا وعلاش هاد لي زانيمو فيكتيمز وعلاش اي سون فيكتيمز ودوزيامون نقولوا باللي هاد وعلاش ما هو يعني واش نقدروا نديرو يعني لا سوليسيون واش لازم نديرو اوكي. هذه هي الباراغراف اللي انفال قالته لنا اوكي. دونك حنا نتلاقاو حصه اخرى ونديرو بايج 15 هي عباره على نص ايضا. نكملوا هادو حنا نكملوهم نديرو حصه يوم ممكن نديرو حصه اخرى نشوفوا كيما تصفحي بالتوقيت. دونك اوكي اوكي سو نكملوها نكملوها ما كاش مشكل اوكي نكملوها لان الدخول المدرسي ابارامون لو 21 مازال. ايوا اوكي مالا نشوف نتلاقاو نهار نتلاقاو نعم ميس غدوة تحضرك ميس ان شاء الله تهلا فيكم تحضرك ميس حتى كمان يا باي نحبك ياس نتلاقاو غدا اوكي ان شاء الله. السلام عليكم. واللي ما شافوش معنا يسلمك واللي ما شافوش معنا ما يزعفوش اوكي قولوا ما يزعفوش. تحضرك ميس يسلمك صحفتكم تانيك. غدوة عندنا ميس اماني تقينا انجليش ان شاء الله. اوكي باي باي. مع انفال بيان سور بلا ما نساو انفال بيان سور اوكي. باي ثانكس باي.